سلام كبرات خطاتلتي إيرتريان ميديا نيتورك نام نايلومي أوانا وزينانا بدحن متأخم لوم سوني 13 ميازيا 2026 اتي أب مأكلاي مبرق زكاي زلو كينات نابز تحلالغ جيوبوليتيكاون والتحدرون مدرغ تساقاقر يركب أمريكا قبل على إيران زأوجتو والتحدرو معتاو أب قبري نموعل نتا نيوكليراويت مركب كينات ناوشمط عمان كتتسقع عن كلا بريزيدنت ترامب دما نتي اندستري نداد إيران علاما نمقبار نتشاينا أب تحت تسقط المئتو حدش استراتيجي حانت إتعلام بخال وجن أوشت إسرائيل قبل على زمرقات زسمع زلو سقاطاتن كمون أمونغو بريزيدنت ترامبن بوبليون زتفترة زيت اللمدة نايك على متفنان لومي أو زعباتات كوينو مالوم نزي أمن كالوت حدثت زيناتاتن بعمقوت كنتنتنوينا نابت زرزر كنسجر أمريكا نتقابل على إيران زتأوجه والتحدرو مرقات بمتقام من إندستري ندادي إيران ملو بملو نمحناق مدب كم زلوا مع كنا زينة يرد علوام إذا سرحيت أبزن زسعبا حيدة ساعتات كجمر مخانو تسبي زقبر كوينو اتغند علامة نندادي إيران معقات قابل على منغستي تشاينا تسقط المفتار مخانو تقليت الله تشاينا أم ندادي إيران تمركز بمخانا اتندادي ناب تشاينا خبتصح انت زي كيلو تشاينا قبل على إيران تسقط بمقبار ناب تقرب إذا زررب نخت ملس نتا أمريكا اتدولي سممع نخت قبلن كتجددا تخيل يازبليو اتناي واشنطن استراتيجيكاو تثبيت يقول نبر أمريكا نزل سرحيت أف كم زبالة تصبي بوطا نمكياد أخول مراخبن سليا وحبريتان اللوادو كمون كاب نايمريت ميسايلاتن معبل دروناتن كتكالخل تخيل دوز بالحطوطات بخيلاتات يلي على لوم نزل سيعبو منغست تشاينا كلهم وجنات هدأت كجبرو تصويع تقريبهم تشاينا أبتا باكستان زتغايدة زت سلام إدني روادو زبل بوقع كوانتا زي ترقاقة بيجنجنا إزو خوينات كبقع كم اتدالي ردو يوم تشاينا إزو خوينات دو كبد اتداليلو مخنيات جنا بسنك ندادي إيران زي كونس إيران لتشاينا أستات 1300 تاويت كاب تغلالا دف ندادي آيات أربلا انتو خونا جن تشاينا نزل ندادي كاب كالعداقاتات كترخبو تخيلها جناخ اتزعبي صقم صبي بحر هرمز نملا وشمت عندي متحلالف ساعات بمخانيو ابزن حلفه عمتات تشاينا مس امريكا ناي نقد خوينات كابز جمرت الاوان ماكلاي مبرا ان تشاينا ازيو اقداس عداقا كوينو تصنيحوم اب 2025 سدد تشاينا نام ماكلاي مبرا كابتي اب كال عالم زغبرتو بعصفي زايد يوم سلازي نا تشاينا حق انيا ربحا اب مرغغا عالماوي عداقاتات يزلو بريزيدنت شي جينبينغ أمريكا نزي استراتيجيكوم مسمر بحري بين خطوقات أطرو أيدلنيو يقولن بر تشاينا نويح تاريخ نايت ألق أزي مئتاو بوليسي سلزلوا كساب حجي ني إيران ناي نويح جيزيت سأتاوي وحسنة نمهاب تقدا سنة آير آيتن أمريكا نزي أبد سبي بحر هرمز اتكايدو وتادرو مرقات كمسارحي تزاووارد سغتي ويكال أي درجة جيوبوليتيكاو استراتيجي تتكاملو لام ترامب نندادي إيران بمعقات نتشاينا كم مونغونيا خوينا ني إيران كتسقط أيزدل زلوم إذا خوينات بحيلي أطوار طري زيكونس بجوء قطباوي متحنناقي زكاي زلوم تشاينا ندادي إيران كتكا عقمسل زلوا اتي ناي أمريكا تسقطي بقطتا قابل على تشاينا أخل تسلوا كي يحدر يخيليو اتزعبي سقات ناي بيجنجنا أمريكا نزوة تهدراو مرقات كم أقات أمي بمتقام أب مأكلاي مبرق زلوا ناي حيل بحر سقبلتنت نحوارو مدل داليوم تشاينا ببوليسي تالك أزناي زي مئتاو تخيدو كانتلا إزي عالماوي قطباوي زي مرقاقا جنا موداتو أبلعلو قطبا تشايناون آلو تاو سعبين كفت أرسل الزغل تشاينا كابتلومود سقطة أوتيا أب دبلوماسياوي مدرخ حيال ترك تتساوت كتقدد تخيليام قون زي بريزيدنت ترامب زأوجه وتحدراو مرقات ناب قبرن مغيار حيثات أمريكا ناب تزوبا يقعزو لو بي بي سي بالساتلايت سئلتات كم زرقا قصو نيكوليراويت مركب كوينات أمريكا يو اس اس أبراهام لينكن كاب قماقم إيران أستات 300 كيلومتر تري رحيق أخم اتركب ترقاقيتهم إذا خابت خوينات زجمهر ندحر إذا مركب ناوشمت عمان زتت أقعتلو اتزغارب رحكاتيو مزا مركب كوينات تتحاحيزن دما كلتا ميسايل زعاد غامت قاعت زفت صما مراخب آبت خبابي يرأي اللوام بزي وتهدراو عقمز زت أمام بريزيدنت ترامب أب محبراو مربب ترشوشال حدش مجلتي أو تقيلنا ترامب كم زحبرو حيل بحر إيران درو 158 مراخب تدمسيسن أب معامو بحري يركب اللوام اتزاقيت زي هارمنايو اتنساتهم قلطفات مدقعت الزفت صما جلابو إلوم زتصوعوان وحدات جلابو إن مانياتو كم عابي سقات جيرنا أي وسدناين نيرنايلو
ትራምፕ ብምውሳኽ ግና ጽኑዕ መጠንቀቕታ ብምትሕልላፍ ዝኾነት ካብ ዘንጀላቡ እንተዳ ተጸጊዓትና ልክዕ ከምቲ ኣብ ባሕሪ ኣንጻር ኣሰጋገርቲ ሓሽሽ እንጥቀመሉ ናይ ቅትለት ስርዓት ብምጥቃም ብኡ ንብኡ ክድምሰስ እያ ክብል ኣፈራሪሖም ኣሜሪካ ክሳብ ሕጂ ኣብ ልዕሊ ዓበይቲ መራኽብ ኢራንያ ከተተኩር ጸኒሓ ግና ክኢላታት ንዓመታት ከም ዘጠንቀቕዎ እዘን ንኣሽቱ ጃላቡ ናይ ኢራን ኣዝየን ሓደገኛታት እየን ምጽጋዕ ናይታ ኒውክሌራዊት መርከብ ኩናት USS አብርሃም ሊንከን ናብ 200 ኪሎ ሜትር ርሕቀት ኣሜሪካ ነቲ ዝኣወጀቶ ወተሃደራዊ ምርጋጥ ብግብሪ ንምትግባር ዝወሰደቶ ፋልማይ ስጉምቲ እዩ ይኹን እምበር እቲ ዝዓበየ ፖለቲካዊ ትርጉም ዘለዎ ትራምፕ ንሓይሊ ባሕሪ ኢራን ምስ ኣሰጋገርቲ ሓሽሽ ዘመሳስሎ ኣቀራርባ እዩ እዚ ስነኣምራዊ ፕሮፓጋንዳ ንወተሃደራዊ ሓይሊ ናይ ሓንቲ ልኡላዊት ሃገር ልክዕ ከም ሓደ ገበነኛ ኩናት ጌርካ ብምሕሳር ነቲ መጥቃዕቲ ኣብ ቅድሚ ህዝቢ ኣሜሪካ ቅቡል ንምግባር ዝተማህዘ እዩ ካብቲ ዝገርም ሓንቲ ቢልዮናት ዶላራት ዝዋግኣ ዓባይ መርከብ ኩናት ብሓያሎ ንኣሽቱን ቁልጡፋትን ጀላቡ ናይ ኢራን ክትጥቃዕ ትኽእል እያ ብኻልእ ወገን እቲ ብኣሜሪካ ዝተኣወጀ ናይ ባሕሪ ምዕጻው ኣብ ውሽጢ እስራኤል ዝተፈላለየን ዝተገራጨወን ምላሽ ይረክባሎ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ነታንያሁ ንኣዋጅ ፕሬዚደንት ትራምፕ ሙሉእ ደገፉ ገሊጹ ነታንያሁ ንካቢንኡ ኣብ ዘመሓላለፎ ናይ ቪድዮ መልእኽቲ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊኦም ናይ ባሕሪ ምርጋጥ ንምትግባር ወሲኑሎ ብርግጽ ንሕና ነዚ ጽኑዕ መርገጺ ንድግፎ ኢና ክብል ኣፍሊጡ ነታንያሁ ብምውሳኽ ብሰንበት ድሕርቲ ኣብ ፓኪስታን ዝተኻየደ ዘተ ምስ ምክትል ፕሬዚደንት ኣሜሪካ ጄዲ ቫንስ ከም ዝተዘራረበ ሓቢሩ ቫንስ ካብ ፓኪስታን ብነፋሪት እናተመልሰ ብዛዕባ እቲ ዘተ ዝርዝር ሓበሬታ ከም ዝሃቦን እቲ ማእከላይ ጉዳይ ኩሉ ዝተዋሃደ ኒኩለሳዊ ነገራት ንምውጋድ ዳግማይ ምውህሃድ ከም ዘይህሉ ምርግጋጽ ኢሉ ከም ዝነገሮን ነታንያሁ ኣብቲ ቪድዮ ገሊጹ ኣብ መንጎ ኣሜሪካን እስራኤልን ፍልሊ ኣሎ ዝብል ወረታት ድማ ውጹእ ሓሶት ኢልዎሎም ግና ኣብ ውሽጢ እስራኤል ዘለው ክኢላታት ወተሃደራዊ ስለያ ነዚ ውሳኔ ብጥርጣርን ብስግኣትን እዮም ዝርእይዎ ዘለው ዳኒ ሲትሪኖጅ ናይ ቀደም ሓላፊ ጉዳያት ኢራን ኣብ ወተሃደራዊ ስለያ ናይ እስራኤል እቲ ንሓሙሽተ ሰሙናት ዝወሰደ ኩናት ከምጽኦ ዘይከኣለ ውጽኢት ኣብ ጸቢብ ባሕሪ ሆርሙዝ ምዕጻው ብምግባር ክመጽእ ኣይክእልን እዩ ክብል ስግኣቱ ገሊጹ ብተመሳሳሊ ናይ ቀደም ሚኒስተር ጸጥታ ናይ እስራኤል ሞሼ ያዕሎን ኣብ ልዕሊ 40 መዓልታት ዝወሰደ ኩናት ዋላ ሓደ ካብ ዕላማታትና ኣይተዓወተን ሕጂ ኢራን ንኒኩሌራዊ ኣጽዋር ምውናን ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ክድምድም ትኽእል እያ ክብል ኣጠንቂቑ እዚ ኣብ እስራኤል ዝርአ ዘሎ ክልተ ዝተፈላለየ መርገጺ ነቲ ኣብ መንጎ ፖለቲካውን ወተሃደራዊ መሪሕነት ዘሎ ዓሚቕ ፍልሊ ዘቃልዕ እዩ ነታንያሁ ንህዝቢ እስራኤል ምስ ፕሬዚደንት ትራምፕ ጥቡቕ ርክብ ከም ዘለዎ ንምርኣይ ይጽዕር ኣሎ እዚ ፖለቲካዊ ህላውኡ ንምውሓስ ዝግበር ጻዕሪ እዩ ግና ከቶም ሓቀኛ ጸጥታዊ ኩነታት ዝፈልጡ ላዕለዎት ኣዘዝቲ ስለያ ዝሃብዎ መጠንቀቕታ ኣዝዩ ሓደገኛ እዩ ሞሼ ያዕሎን ኢራን ሕጂ ኒውክሌር የድልየኒኡ ክትብል ትኽእል እያ ምባሉ እዚ ብኣሜሪካን እስራኤልን ዝካየድ ዘሎ መጥቃዕትታትን ምዕጻውን ንኢራን ካብ ኒውክሌር ክዓግታ ዘይኮነስ ብኣንጻሩ ንህላውኣ ክትብል ብህጹጽ ኒውክሌራዊ ኣጽዋር ንኽሰርሕ ክድርኻ ምዃኑ ዘመልክት ስትራቴጂካዊ ትንተና እዩ እዚ ኩናት ንማእከላይ ምብራቕ ጥራይ ዘይኮነስ ኣብ መንጎ ሃገራት ዓለም እውን ዘይተጸበናዮ ናይ ቃላት ምትፍናን ይፈጥር ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናይ መጀመርታ ኣሜሪካዊ ጳጳስ ዝኾነ ፖፕ ሊዮ ብዛዕባ እዚ ኩናት ዝተገራጨወ ርእቶታት የንጸባርቑ እዚ ምትፍናን ብኸምዚ ዝስዕብ ማዕቢሉ ኣብ ዕለት 5 ሚያዝያ ፖፕ ሊዮ ኣብ ናይ ፋሲካ መልእኽቶም እቶም ኩናት ናይ ምውላዕ ዓቕሚ ዘለዎም ሰባት ሰላም ክመርጹ ተማሕጺኑ ነይሩ ስዒቡ ኣብ 7 ሚያዝያ ፕሬዚደንት ትራምፕ ሓደ ሙሉእ ስልጣነ ክጠፊኡ ክብል ኣብ ትሩዝ ሶሻል ምስ ተፈራርሐ ፖፕ ሊዮ ንጋዜጠኛታት እዚ ኣብ ልዕሊ ኩሉ ህዝቢ ኢራን ዝተገብረ ምፍርራሕ ብሓቂ ተቐባልነት ዘይብሉ እዩ ክብል ነቒፍዎም ብድሕሪኡ ዕለት 11 ሚያዝያ እቲ ናይ ፓኪስታን ዘተ ሰላም ኣብ ዝተጀመረሉ ፖፕ ሊዮ ማሕበረሰብ ዓለም ነዚ ናይ ዕብዳም ኩናት ደው ከብሎ ጸዊዑ ነዚ ስዒቡ 12 ሚያዝያ ፕሬዚደንት ትራምፕ ነዚ ጳጳስ ብቐጥታ ብምቅዋም እቲ ጳጳስ ኣብ ክንዲ ፖለቲከኛ ሓደ ዓብይ ጳጳስ ኣብ ምዃን ከተኩር ኣለዎ ኢሉ ትራምፕ ንፖፕ ሊዮ ድኹም ምዃኑ ንራዲካላዊ ጸጋማውያን ዝድግፉ ክብል ከሲስዎ ኣብ ነዊሕ ጽሑፉ ትራምፕ ፖፕ ሊዮ ኣመስገንቲ ክኾኑ ከም ዘለዎም ብምግላጽ ኣነ ኣብ ዋይት ሃውስ እንተዘይህሉ ነይረ ሊዮ ኣብ ቫቲካን ኣይመሃለዎን ነይሩ ክብል ተዛሪቡ ሎሚ 13 ሚያዝያ ድማ ፖፕ ሊዮ ንጋዜጠኛታት ብምምሕዳር ትራምፕ ኮነ ንመልእኽቲ ወንጌል ብዓውታ ምዝራብ ከም ዘይፈርሕ ኣፍሊጡ
እዚ ኣብ መንጎ መራሒ ሃገር ናይ ኣሜሪካ ጳጳስ ናይ ሮማን ዝተፈጥረ ምትፍናን ኣብ ዘመናዊ ታሪክ ኣዝዩ ሳሕቲ ዝርአ እዩ። እዚ ግጭት እዚ ንኣጠቃቅማ ሓይልን ሞራላዊ ስልጣንን ዝጋጭ እዩ። ፖፕ ሊዮን ንምፍርራሕ ትራምፕ ተቐባልነት ዘይብሉ ምባሉ ኣሜሪካ ኣብዚ ኩናት ዘለዋ ስነ ሞራላዊ ቅቡልነት ኣብ ቅድሚት ዓለም የዳኽሞ። እዚ ኣቐዲምና ክንሪኦ ዝፀናሕና ትንታነ ንምምሕዳር ኣሜሪካ ኣብ ቅድሚ ዓለም ለኻዊ ማሕበረሰብ ዝያዳ ዝንፅሎ ዲፕሎማስያዊ ክሳራ እዩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ኤርትራውያን ሚድያ ኔትዎርክ ንሎሚ ኣብ ማእከላይ ምብራቕ ዘተኮረ እዋናዊ ዜናና ኣብዚ ተፈፂሙሎም። ሓደስቲ ምዕባለታት ምስ ዝህልው ብቐጻሊ ከነቕርበልኩም ኢና። ንቻነልና ኤርትራውያን ሚድያ ኔትዎርክ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ። ሰናይ ቅነ